ڊکڻ، جمعيت علماء اسلام يوسي ڊکڻ يوسي والس آباد بڊو جي مجلس عمومي اجلاس مولانا حماد الله پوڙ جن جي صدارت هيٺ مدرسه تاج الهديٰ امروٽيا ڊکڻ ۾ ٿي گذريو جنهن ۾ ٻنهي يوسين جي ميمبرن مولانا ابوبڪر پوڙ، مولانا حسين احمد حقاني، حافظ عطاء الله عارباڻي، الطاف حسين ڌاريجو، شرف الدين عارباڻي، قاري فرمان علي ڌاريجو، عبدالقدير ڌاريجو، حافظ فرحان ڌاريجو، سرفراز سانگهڙو، اختر سانگهڙو، عبدالحفيظ سومرو، شوڪت علي کوکر، شعيب احمد سيال سميت ٻين ميمبرن شرڪت ڪئي. اجلاس کي خطاب ڪندي مولانا حماد الله پوڙ، مولانا ثناء الله چانڊيو جن چيو ته 26 مارچ اسلام آباد مولانا فضل الرحمان جي اڳواڻي ۾ 26 مارچ اسلام لانگ مارچ ريلي ڪڍي ويندي جيڪا اسلام دشمن ملڪ دشمن خلاف هوندي جنهن ۾ اسان يوسي ڊکڻ، يوسي والس آباد، بڊو جا سڀئي ميمبر ۽ جمعيت علماء اسلام جا سڀئي ڪارڪن ڀرپور شرڪت ڪنداسين. Report, Shahid Jan Dharejo, city news, Dakhan.